بسم الله الرحمن الرحيم والتين والزيتون. بسم الله الرحمن الرحيم والتين والزيتون. ما شاء الله. وطور سينين وهذا البلد الأمين. وطور سينين وهذا البلد الأمين. وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين. ثم رددناه أسفل سافلين. ثم رددناه أسفل سافلين. ثم رددناه أسفل سافلين. ما شاء الله. दोबारा यही पढ़ेंगे. अच्छा. ثم رددناه أسفل سافلين. ثم رددناه أسفل سافلين. ثم رددناه أسفل سافلين. अब दूसरा तरीका है, इसको कोशिश करेंगे पढ़ने की. ثم رددناه أسفل سافلين. ثم رددناه أسفل سافلين. थोड़ा और खींचना है. سافلين. سافلين. माशाअल्लाह. अच्छा, इसको फिर आगे और भी जोल दे सकते हैं. ثم رددناه أسفل سافلين. ثم رددناه أسفل سافلين. पहले लंबा करना है. साफिलीन. पढ़ लोगे, कोशिश करो. ثم رددناه फीली को खींचना है. चलो. ثم رددناه أسفل سافلين. साफिलीन. चलो आगे तीसरा पढ़ते हैं. ثم رددناه أسفل سافلين.
رددناه أسفل سافلين. دوباره सुने ثم رددناه أسفل سافلين. दोनों मिलकर ثم رددناه أسفل سافلين. ما شاء الله. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. صدقت يا رب العالمين.